خاران سے ہمارے بیورو چیف سلمان بلوچ کی رپورٹ کے مطابق خاران بی وائی سی کی مرکزی کال پر شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال۔ خاران بلوچ یکجہتی کمیٹی کے مرکزی قائدین کی گرفتاری اور کوئٹہ میں مظاہرین پر ہونے والے کریک ڈاؤن کے خلاف صوبہ بھر کی طرح خاران میں بھی بی وائی سی کی مرکزی کال پر شٹر ڈاؤن اور پہیہ جام ہڑتال کی گئی۔ تمام کاروباری مراکز اور مین چوراہے بند ہیں۔ چیف چوک میں احتجاجی دھرنا جاری ہے، جس میں بڑی تعداد میں بی وائی سی کے کارکنان، بلوچستان نیشنل پارٹی کے رہنما، طلبہ اور عام شہری شامل ہیں۔ مظاہرین نے ٹائر جلا کر احتجاج ریکارڈ کیا۔ شٹر ڈاؤن ہڑتال اور پہیہ جام کی حمایت be N P, Kharan college student council سمیت مختلف طبقوں سے تعلق رکھنے والے افراد نے کی، جبکہ اسسٹنٹ کمشنر خاران اور ایس پی پولیس خاران مظاہرین کے ساتھ مذاکرات کے لیے پہنچے۔ ذرائع کے مطابق مذاکرات ناکام رہی اور احتجاجی مظاہرہ جاری ہے۔ اس موقع پر بلوچستان نیشنل پارٹی خاران کے سینئر رہنما ندیم بلوچ اور طلبہ رہنما عزیز اکرم نے وائس آف مکران کے نمائندے سے بات چیت کرتے ہوئے کہا۔ روچا بلوچ یکجہتی کمیٹی ءِ رہنما بیبرگ بلوچ ءَ و سعیدہ بلوچ ءَ را شہ گسا چستش کو تو سیاسی جہدکار، سیاسی جدوجہد کنگ ءَ بلوچ یکجہتی کمیٹی مرکزی رہنما ڈاکٹر ماہ رنگ بلوچ ءَ یک کالے دا احتجاجی صورت ءَ۔ تو گوزوکیں روچا یعنی کہ زی روچا سرکار ءَ را وتی طاقت، وتی زور نشان دیگی ات۔ آئی بھی جمہوری جدوجہد ءِ سرا، بھی سیاسی یک احتجاج ءِ سرا، یک مظاہرے ءِ سرا فائرنگ کرت و بلوچ ورنا، بلوچ زاگ معصومیں کہ 18 سال و 19 سال ئیگ اتاں، پنچ مردم ءَ را شہید اش کو۔ تو دوشی گوں لاشان ہم بے حرمتی بوت، ڈاکٹر ماہ رنگ ہم چست اش کو۔ بلوچستان ءِ تہا طاقت ءِ استعمال نہ شد و سر کامیاب بوتا، نہ دیما کامیاب بی۔ من ریاست ءَ را گوشگ ءَ لوٹیں کہ بلوچ قوم پہ طاقت ءَ ہچ پدی ءَ نہ بیت و انشاءاللہ بلوچستان نیشنل پارٹی قائد سردار اختر جان مینگل ءَ و بلوچ قوم ءَ اے جہد کرتا کہ ہر وڑیں احتجاجے بو، کالے بوت، انشاءاللہ اما وتی سرا دم پدی ءَ نہ بت، اما ہر وڑا گون انت۔ باز باز مہربانی۔ انچوش کہ شمارا معلوم ایں کہ دو سئے روچا سر استنا بلوچ یکجہتی کمیٹی استنا مرکزی رہنمایانا گرفتار کنگ بو، آیانی گسا چھاپہ جنگ بو، بغیر ایف I R, بغیر ثبوت ئیگا۔ آ شاہی چہ پد استنا خفیہ جاگہ برگ بوتاں۔ شد و پد است ڈاکٹر ماہ رنگ صاحب یک کالے دا زی روچ شمئے مچن دیما ایں کہ یک 12 سے 13 سالے بچکے استنا شہید کنگ بو، دگہ ہم شہید کنگ بوتاں۔ یعنی انسانیت ءِ سرا یک ظلمے بو۔ ہما پرامن مردم کہ عام شہریاں کہ آ جنگ ءِ تہ بری و ذمہ ایں، گونڈو، زاگ، زالبول، پیرین، یہ جنگ ءِ تہ بری و ذمہ ایں۔ بلے افسوس، بری و ذمہ ءِ بجائے ایشان سرا فائرنگ بو، لاٹھی چارج بو۔ اور دوشی و چٹ اذیتناکیں یک چیز دردے بو کہ لاشان گونا بے حرمتی، لاشان گر کنگ، اے شریعہ اسلام ءِ تہا اور آئین پاکستان ءِ تہا دوئیناں تہ یک جرمے۔ منی خیال ءَ پہ زور، پہ طاقت، پہ استنا زورانسری بلوچستان اگہ کسے ءِ دستا ببوتینا، گڑا شہ مروچیا، گڑا شہ مروچیا 75 سال ایں، 75 سال ایں کہ بلوچستان جنگ ءِ زدہ ءِ تہا ایں، کدی بلوچستان ءِ مردم ترا محبت نہ داتا۔ ای وجہ ہمیش کہ تہ جنگ ءِ سرا، توپک ءِ زور ءِ سرا، لٹ ءِ زور ءِ سرا کوشش ءَ۔ تہ پس ءَ رب جان، کچک ءَ رب جان، ہر ءَ رب جان، آ ہم ترا وتی مالک پدا نہ منیت۔ چیا لٹ ءِ زورانسری ہچ چیز نہ بی۔ ریاست ماس ایں، بلے ماس وتی استنا گندگیں زاگاں ہم محبت داں۔ ادا و ریاست استنا زاگ ءِ لاشا گر کنگ ءَ برگ ءَ۔ تو لاملا یک استنا عملے دراتا۔ اما خاران عوام استنا گوتی گواران اشتوکاں۔ تنکہ نہ استنا شایان نیمگا کوئی رد عمل نہ، ہرچی رد عمل نہ، ایز اے خارانی، ایز اے بلوچ، ایز اے اسٹوڈنٹ، ہم اشتوکاں نشتگاں۔